بيني زي تصبيو كابتي بيتنا بيني بحطو عندي أفاديتاتو ليلنا عليكس بحاجش نجار بدس بالسرح مسيوم علو كلنا ليلنا عليكس مرج أنا يكون سلام سلام كورات خطاتلتي نشويتي جميل لكم سلام لهم أنا سلامي إكسابير مسكن نسخاتكم لا أبدلكم و سلامكم بزه ترفي ولا لين داول كل ما حد ما بحدش فيديو دس بزل فيديو مسزلهم على اليوتيوب بجمرين إذا بدك تجمر خلكم لايك ونقار جمريهم حدش زهون كون ما سبسكرايب ناقوركم بيتسب كونوا كلكم فتم على اليوتيوب بيتسب زهون كونوا ما لايك شير ناقوركم عبارات عني لايك شير سلت قورلي بفقادكم على اليوتيوب بتحمي زمسكن እግዚአብሔር አምላክ يخبرلي كولي دل مالتيو سبسكرايب نتقور ليلة بتحمي زمسكن بيتسب حزون سبسكرايب داكوركم داينا 10,000 سكبصحني لشتني نقرينا نزلو 10,000 حبصحنا بنايب علي دس بزل فيديو كما تصكم يا مالتيو حجي أزي متشونتات سلازلخو قدنا يسوق صار حاجين كعني أزي متشونتات تخينكين أمني وحلي بوتا قينك صار حينا بيتسب كسب سبت عجست سلاتي تبين زلخو لما بتعمي زمسكن مالتيو إنها لما عنتز مزقلكم أبرأسي مأتود بسحبا بيتنا بيني كأولا ليلنا أليكس مسيزلخو كساب مترش حبيركم سايكت تصنعون بتحتنا اللعوكم مالتيو مجمرتا ليلنا أليكس سنين يسرح كيزي كخونا لكم تمنيتي كيغازالكم يدالي مالتيو سريحكم تلوتلو تغيرلو كخونا لكم تسفى يقبر نجم حدثب سريحو كلوت كله دسي زولكا مالتيو ليلنا أليكس كعني بتعمي فتاناتنا قوزات قولحو يوم برقز أبز حزلو درجاون كندي مسوات تخفيلهم كندي لحلن تحتنيلهم بزوح عينت مسوات تخفيلهم يما بتدرجة بتحهم مالتيو أو زغنا حادث سكيت كتزح خلقاسي بزوح عينت فتنا بزوح عينت مسانقة الحالف كيقا أفت درجات سو تزحنا أز درجة زي نقوة حلقورون رمات نكاريهم تقهاتهم نايب علم دليتينا حزون زجميرهم ولد زلو سرح اسكاب مجرشها بتعقستي يكيدهم ውጤታማ ከምዝኾኑ ተስፋ ይገብር ማለት እዩ ስለናቶም ድማ ሰናይት ሚተይ ክገልጸሎም ይደሊ ማለት ከምቲ ብሰላም ይጀመርዎሲ ብሰላም ንኽፍጽምዎ ሕጉሳት ልኾኑሉ ስራሕ ድማ ክኾነሎም ትምኒተይ እዩ ማለት እዩ ብጣዕሚ ደስ ይልኒ ማለት ሊልና ኣሌክስ ብናይ ቤተሰብ ምርጫ بناي بيسب قسقسا فاميلي مالتي ناي يوتيوب فاميليهم زلو يوم جميرهم و كم إلو مالتي بناتكم مسارتي نمتاكم كبزي أسعى لو ترسي ليت جمرو تاقوينكم كن قارت ندلينا كل جمرسي ندلينا بزولكم منا مسارت بقدمايون عبلاي بأتيهم نيرم عبلاي بقات يوم تنحكيرهم يوم نقرات تجميرونا بناي بيتساب بناي فاميلي ديليت حسابي نقرات زي مزي مالتيو يو واحد سب دستي كولي خلي مغنياتو إذا سراح حدش سلالخونات كلهم سلالتقاور ومالتيو كم حسدنا كم كنئي إيك مصلو يخلي سب مالت حد سبسي حد سراح تجميرو ويك يعني حانتي زخونة سراح انتحاسيوسي ناتو اقرن ختل لو سب زوح مالسي سلم انتاي كبل يخلي كين كعني سبنا نيوح للجايزة العلا
ማንም ጀመረ ተሓደ ጀመረ ናይ ባዕሉ ሕጫ ይዘልዕል ማለት እዩ ተሓደ ስለ ጀመረ እንተሓደ ምንም ዝቕነሰ ነገር የለን ምክንያቱ ተሓደ ስነይ ባዕሉ ግንባር ናይ ባዕሉ ሕጫ ናቱ ዝበሎ ኣምላኽናቱ ዝበሎ ልስራሕ ቶም ናቱ ዝበሎ ሰባት እዮም ናብኡ ዝኸደ ናፍቲ ክኸዱ ዝደልዩ ካፍቲ ተቐኒሶም ኣይኸዱ ምንም ዝጎድ ነገር ድማ ይውል ሰብ ድልየቱ ብፍቃዱ بحساو ስለኾነሲ ምንም ዘخሪ ወይ ከዓ ዘናድ ነገራት ይውል أنا أو كومنت حدا ስለ ዝረአኹ እያ ማለት እዩ ወላ ኣብናይና አሌክሳይራ ኣብናይን ባዕል ሓወቾ የርእየ በቃ ማለት ሓወቾ ብልጀመሮ ሓደ ሰባት ዝጀመሩለውና በቃ ሓደ ሰብ ተጀሚሩ ወሲ በቃ ሓደ ናቱ እግሪ ይከተላልዎ ታይዳ በቃ ከምዩ ህይወትኩም ያ ግድን እዩ ተሓደ ሓድሽ ነገር ተርእዩ ግድን እዩ ካፍቲ ሓደ ኮስድስ ግድን እዩ ማለት እዩ እና ሊልና አሌክስ ድማ ሰናይ ስራሕ ክኾነልኩም ትምኒተዩ ብእውነት ማለት እዩ ብጣዕሚ ማለት ጽቡቅ እዩ ንኣና ምንም ከቢድ ነገር ክመስለኒ ይኽእል ግን ከዓነይ ب2005 ወይ ከዓኒ ب3000 ዕድል ተገይርካሲ እዚያ ናይ ዕድል ነገር ያ ቤት ክትፈልጥዋ ዘለኩም እዚያ ናይ ግንባር ኣምላኽ ዝኸወደ ይዝኸውን ምንም ዝካበድ ነገር ሲውል ትምኩር ዕድልካ ተይልካ ኣምላኽና ኣኻትብፅሕካ ተይልካ ትኾነልካ ተይልካ ክትበፅሕካ እያ أي بقى نأخذ أيت بتصحن نأخذ أيت كبا إذا نجرزيا نزي سبزي نزي تطعمية يلو نخلي سبزي وتصحي وخاني صبوا من ما نتسايكونه دس لب النجرمبر من مزخور ويكعني سناد مالت سب مرجع أيو أنا أدلك مكر أنا سي ግንባር አልኒኩም ኮሪልካ እንሰራህ ኸይ ነገር ምን ዘናድ ነገር ሲኦሊ ወይ ኮጽሕካይ ወይ ካይ ኮጽሕካን እዚ አሚንካ ክታተለካ መጀመሪያ ማለት እዩ ኮጽሕካይ ከዘይ ኮጽሕካይ እዚ ናይ ግንባር ነገር ያ ካውለ ቤትና ቢና ማለት እዩ ደንጊኹም ነው አንሕና እንደተጸበናኩም ሲ ናይ ቤት ጥያቄ ናይ ቤት ትሕቶታት ንቢድና ደንጊጽ ወይ መስለኒ ማለት ጊዛሃበኒ ክሓስበሉ ዘረተሲ ግድን ጸጥልኩም ዲኹም ክትሓስቡ ጽባሕ ሓደ ግዜ ቪድዮ ሰርሑልና ቪድዮ እንዳሰርሕኩም ክትሓስቡ ትኽእሉ ኢኹም ምሳና ኮይንኩም አንሕና እናረአናኩም ንኣና እንደዘናጋኹም حاسيكم تملسوا ونقراتنا نوعو مالتيو اي تطفئو كنو لكم ندلي مالتيو تنافقكم اللهم انا نافق يومي بزاو كني بيسب كنافقكم ومدخم ينافقكم من اوكم من صحفيكم انا بزاو كني سزنافقكم يزناقر زلهو እና ድጋሚ ሊልና አሌክስ ሰናይ ዕድል ክብል የለ ማለትዩ ናይ ልማዕቲ ቪድዮ ሂዛዝ መጽፎ እዚያት መስል ነራ ማለት እዩ ኣብ ቀጻሊ ብደና ክሳብ ንራኸብ ግን ሰስተነይ ናኹም